کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ کر تے اڄ دا ولاگ کریندے ہیں سٹارٹ۔ تے جنہاں بھائی ساݙے چینل کوں اڄ تک سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے تے ولا شروع کریندے ہیں ویڈیو۔ تے میں ہݨ پڄیاں اپݨی زمین تے، تے اے ݙیہدے پئے ہو اڄ ہوا وی کافی زیادہ ہے تے میں منہ تے میرے وال حالانکہ ہوا کوں لوٹدے پئے ہن، ایں وجہ توں۔ تے ڄل تے اس چاچا میرا پاݨی لئی کھڑے، ہوں کولوں ڄل تے پچھدوں کہ پاݨی لا کے روٹی چاؤں کہ تھوڑی دیر توں چاؤں۔ تساں ساݙے نال نال رہوݨا ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں اپݨے چاچو جان کولے، انہیں کولے پچھدے ہیں کہ تیکوں روٹی حالی ݙے ونڄوں کہ نہ۔ تے امید کرینداں تساں بھائی وی سب ٹھیک ہوسو تے میرے چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو۔ تے میں نواں نواں چینل سٹارٹ کیتے، تساں بھائی دی صرف سپورٹ چاہیدی ہے۔ ݙیہدے پئے ہو کہ اساں ہݨ پہنچ ڳئے ہیں اپݨے بور کنے، تے او میرا کزن ودے تے نال اوندے پروں چاچا میرا ودے۔ اے زوم کر تے تساں ݙیہدے پئے ہو۔ تے اساں ہݨ ڳئے ہیں پہنچ تے انہیں کولے پچھدے ہیں کہ پاݨی پلا کے ݙیوے زمین کوں کہ حالی ݙیوے۔ میں پہنچ ڳیا اپݨے پیارے جیہے سوت کنے تے نکلے پچھدے ہیں کہ پاݨی لا کے ݙیس کہ کائنا۔ بس سئیں، حالی پہلے بارے پاݨی لوڑے تے ادھے ادھے گھنٹے بارا ݙوجھا کرے۔ پہلا بارے لوڑی کھڑا پاݨی۔ تے سݨا، روٹی چاواں کہ حالی دیر کوں چاواں؟ بس حالی پہلا ݙوجھا بارا پلا تے ولا مینوں روٹی کم ݙے۔ ولا تے۔ اے سی دوستو، پاݨی ایں زمین رادھی کرے۔ تے انہاں ابو جان او تے پچھوں ݙیہدے پئے زوم کر تے کھاد کریندا پئے۔ تے امید کرینداں تساں وی ٹھیک ہوسو۔ بور تے بور the result ݙیہدے پئے ہیں کہ بور بند نہ تھی ونڄے، اس وجہ توں جو ہے نا پہلے اساں جلدی بور دا ݙیکھدے ہیں۔ اے سئیں ٹبہ لڑدا پئے تے مدنی سیٹھ جیڑھا نا ٹبہ بھریندا پئے تے بور دے وچ ڈیزل ٹھیکا تے فی الحال تاں حالی پیا ہئی، پیا ہے وی گھنا سوں تے زمین 13 توں 4 ایکڑ رہندی پئی ہے، حالی او وی بھریسوں۔ تے میں ویندا پیا انہیں واسطے روٹی چاوݨ تے ولا ولداں تے سونگ۔ دوستو، اے چاچو میرا ودے کھاد چھڑیندا زمین دے وچ، پاݨی لاتے کریسیں اس وجہ توں۔ تے ولدے تے ہی نکلنے آ چاچو میرے وی۔ ݙیہدے پئے ہو سئیں، مدنی سوت میرے کولے پاݨی دا ٹکا نہیں ٻدھیندا پیا تے 24 گھنٹے ہوں چا تے ونڄ کھڑدے تے مدنی کولے پاݨی دا ٹکا نہیں ٻدھیندا پیا، ݙیکھو زوم کر تے ݙیکھ لو۔ ٹکا اڄ میں پاݨی لڑ ڳئے۔ تیں کول ٹکا ٻدھیندا ہی نہیں، سویر دا تاں وات پٹی کھڑی۔ بہہ ڳئے یار، اے کجھ دیر مدنی نال تے اوں کولے پچھدوں تے اوندی کپاہ دے حال وی ݙیہدوں۔ اے سی ماشاءاللہ اوندی کپاہ ہے۔ تے مدنی سیٹھ کیا حال ہے؟ ٹھیک سئیں، ٹھیک۔ سݨاؤ کپاہ دا، کیا کریندے پئے کپاہ دا؟ بس سئیں، کپاہ تے محنت کریندے تاں لڳے پئے کپاہ تے۔ خرچے کریندے پئے، باقی اللہ دی مرضی، کپاہ the rate کیا تھی۔ چلو سئیں، اللہ سئیں تہاݙے نصیب وچ کرے۔ ابھی تک سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے مطلب جیڑھا میں ویندا پیا گھر تے میرے کوں ابھی بھی کال آئی ہے چاچو دی تے کم ہے تے اللہ کر رہا ہوں، صحیح ہے۔ بات تساں آوی جو پئے، ٹھیک ہے۔ زمین وچ تاں ہوں ویلے ول آیا ہمی تے ہݨ ڄلدے پئے ہیں۔ اپݨے دوست کولے فون کیتے کہ بھئی توں کسی اڈے تے آ ونڄ تے ولا تے ملدوں۔ اڳے ڄلدوں، تہاکوں مل ویندے ہیں۔ پئے سو کہ میں اتھوں دوستاں کوں مل تے ول آیا، کیونکہ اتھاں ٻہہ کے اساں کافی سارے بندے ہن تے شور آ، ایں وجہ توں میں ویڈیو بݨائی کائنی۔ تے ہݨ ولیا وینداں اپݨے گھر۔ تے اڳے دا ولاگ بݨیندوں تے ہݨ میکوں جو ہے نا بکھ لڳی ہے، روٹی کھا گھناں تے ولا ویڈیو اڳے دا ولاگ۔ تے اساں ویندے پئے ہیں ہݨ جمعے تے، تے جمعہ پڑھ کے تے ولا ملدوں۔ جنید مدنی، کتھاں ویندے پئے آپاں؟ جمعہ نماز پڑھݨ۔ تے ٹائم ہی اتوں ٻہوں تھوڑا رہ ڳئے تے اساں ہݨ ٻاہر لڳے ہوئے ہیں۔ 5 منٹ رہندے۔ تے جلدی جلدی پہنچ ونڄو۔ مسجد کنے تے نماز پڑھ گھنوں تے ولا میں پڑھ گھدم تے ہݨ ولے ویندوں اساں اپݨے گھر تے۔ کافی سارے اڄاں بندے لتھے ویندے گھر تے۔ تے جمعہ ہݨ تاں پڑھ گھدے سے۔ ویندے پیوں گھر تے۔ ہاں دوستو، ویندے پئے ہیں نہر تے، نہر تے ویندے پیوں ڈیزل گھنݨ۔ تے تساں بس نال نال رہوݨے ساݙے، کیوں مدنی؟ جی ہاں۔ تے اتھاں اساں پڄ ڳئے ہیں پمپ پٹرول تے، تے تیل گھندوں۔ اپݨے واپس گاؤں وچ تے اڳے تے ہݨ اساں گاؤں دے۔ ساݙی ویڈیو تساں کوں اچھی لڳی ہوسی، جے ساݙی ویڈیو تساں کوں اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ولا ملسوں نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔